السلام عليكم مشاهدينا، مرحبا بكم في عدد جديد من حصة خدام رجال. اليوم جينا عند شخص هو مهندس في ميكانيك سيارات. خدمة هذا الشخص هو تنظيف المحرك من الداخل طبعا بلا ما يفتحه. هذا التنظيف يشمل لو سيستيم انجكسيون وين طوموبيل تولي ما تدخنش، ينقص كونسوماسيون تاع ليسونس ولا تاع المازوت، بزاف اشياء. تما ما نقدرش عليكم هضره، روحوا معنا نعرفوا لي ديتاي. عليكم. السلام ورحمة الله. صافا خويا سيدي احمد. والله الحمد لله تمام. اسمح لي. مساك الخير. والله الحمد لله. الحمد لله. بون جينا حنا اليوم تحضر لنا هذه الخدمه. الحاجه الاولى قبل ما نبداو نحكوا على الخدمه، حكوا لنا نتايا كيفاش دخلت في هذا الميتي وشحال عندك فيه. الحق انا في الميتي هذا تسمى جو سوي ان اونفون دو ميكانيسيان، جدي ميكانيسيان. ملي كنت صغير في لي زاتولي تاع الميكانيك. انفان زدت تعمقت فيه كي قريت لي فورماسيون بوليتكنيك، قريت جيني ميكانيك، تما وين زدت تعلقت بزاف تو سكي نوفيل تكنولوجي سبيسيالمون ميكاترونيك. Depuis 2012 درت un petit établissement qui fait les services rapides. En faisant ça, remarqué que même le véhicule دير لها vidange في الوقت، تبدل لها tout ce qu'il faut في الوقت حساب le constructeur. تلحق un certain moment تولي عندها perte de puissance, fumée noire à l'échappement, une surconsommation. C'est là où j'ai commencé à faire des recherches. Grâce à l'anglais, قدرت ندير des recherches un peu approfondies à jour. لقيت باللي كاينه اون تكنيك راهي تديفلوبا ايتو، تبعت معاهم وديك كو سيتي بوسيبل دو لو فير ايسي في الجزائر. جبتو سبيسياليزيت فيه ونخدم به. ان شاء الله واقيلا انت الاولاني راك. نورمالمون انا الاولاني، مي كاين ناس جايين بداو يلونسيو في السيرفيس هذا. ان شاء الله. سكي مو ديفان انا سي كو جو سوي سبيسياليزي، سيتير ما نديرش لي سيرفيس الاخرين غير اللي يكون نيتواج موتور. اوكي. دوكا احنا على ماش رايحين نديرو؟ بون اليوم حكينا عن النيتواج هذا كيفاش من الداخل كيفاش يكون. النيتواج هذا اون فات كاين دي سيديمون، كاين فيرني، دي زامبورتي اللي ترباو في السيستم. صح. ولو سيستيم انجكسيون هذا موترونيك، سادير اللي يخدم بالالكترونيك، عنده دي باساج صغار تاع كاربيرون. دونك au fur et à mesure يصرا دي بوشاج qui vont causer des phénomènes bizarres في الفيكول، كيما باغ اكزومبل لو ترو على l'accélération. صح. كاين ان بتي باساج كي سبوش، يبدا كاين لو ترو هذاك، تبدا لا ريبونس تاع الموتور ماشي انستونتاني. حنا دي كون كونيكت لا ماشين ديجا à l'aide de la pression qu'on augmente, on racle ces sédiments à l'extérieur. وكاين واحد اخرين que le produit هذاك favorise leur combustion ويخرجوا via l'échappement. اوكي. الطوموبيل هذه ايسونس ولا ديازل؟ C'est une diesel HD. تخدموا نتوما غير ديازل ولا؟ Non, essence ou diesel, les deux. Parce qu'actuellement même, ce qui diffère l'essence du diesel, c'est la pression d'injection. هذا يطلع حتى 1200 بار، donc لازم يكون ميتاليك ايتو. الاخر سي 2.5 بار. Donc le fonctionnement c'est le même, mais les plages de fonctionnement ne sont pas les mêmes. نبداو الخدمه نشوفوا كيفاش نبداو ان شاء الله. بون هذا c'est un HD 1.6, la plupart تاع الناس يعرفوه. كاين في المود 207 في 308 في plusieurs modèles تاع الجروب PSA. On va le connecter. عطيني tournevis بلا تمام. كي تكمل كونيكتي لا ماشين فالي مونتيها ب 12 فولت من لا باتري ديريكتومون تاع الفيكول. ابخي كي تلونسي السيرفيس تسمح تدي ليكتريسيتي من لالتيرناتور اون فيت. كيما في الكا تاعنا هذا لو بلوس ندوه منه ولو موان ندوه من الشاسي، باسكو كاع الناس على بالها باللي الشاسي سي فوالا. كي تشعل هنا صافي دير الي تاليمون. Donc نديرو لاديتيف كومبارتيمونتيرون. شحال يكونسومي نيتواياج تاع الموتور؟ C'est en fait selon la cylindrée تاع الموتور. اه اوكي. Un 1.4 c'est pas comme un 2 litres par exemple, c'est pas comme un 2.5.
avec une jauge تقرا la quantité كيما لو 1.6 نديرو له 400 ملل pour commencer واذا تحققت البلوس نراجوتيو 500 معليش ماشي شرط تكون مديرها البلان طوموبيل. نو سا ما كونسيرن با هذيك تكون ندير باسكو عندنا دي سيرفيس واحد الاخرين كيما لو نيتواياج تاع الفلتر بارتيكول كي نكملو نيتواي il faut qu'on lance une régénération passive. تما الكالكيلاتور نو لونس با لو كان ما يكونش عندك اكثر من نص تاع الريزرفوار. صح. سي اونيكمون بور سا. ناكتيفيو لا بومب ونفيريفيو بلي كاين روتور. En même temps, نشوفوا بلي ما كاينش فويت في السيركوي تاعنا. سينون اون اريت اون انترفيان. بيان سور. كيما الكا هذا سي بون. دونك واش نديرو اون اوغمونت لا بريسيون دو لافاج. شوف فيها. On va l'augmenter jusqu'à 1 bar. Voilà. Très bien. A priori, là, on est prêt pour lancer le moteur. لازم ينط. لازم. صح. Donc le moteur. Lancez le service. 30 minutes. On a un chrono هنايا. كي تحط 30 minutes, c'est bon. La machine elle va faire une alarme. Et on éteint le moteur, on reconnecte le circuit tel qu'il était. Il y a des véhicules où nous avons la purge via le scanner, comme les Volkswagen, les BM. Comme Peugeot, nous avons une poire, on a la pression, le réservoir et tu lances le moteur. جاي من الريزرفوار. هذا الروتور. شايف. دوكا هذا راهو هنايا. وين راهو يجي المازوت والموتور. ماشي المازوت، هذا البرودوي هو اللي يخدم الخدمه تاع المازوت. صح خلاص. سي دو سيت فاسون. انا عم بالي كي تخلط مع المازوت وينيطواي ما على باليش بلي هو تما هو يقدر يمشي طوموبيل. سي ان كومبوستيبل اون فيت. صح اوكي. Remarquez la couleur du produit. Initialement, il est transparent, donc là, il est devenu marron. C'est dû à quoi? C'est la saleté, l'air et les injecteurs, la pompe HP. Au fur et à mesure, elle va disparaître quand on nettoie. صح معليش نسقسيك هذايا تاع اللي يجي من الريزرفوار المازوت يجي من عند الريزرفوار دوكا حنا دايرينه مع الروتور المازوت اللي داخل الموتور كيفاش يقعد يمشي نص ساعه Non, حنا دوكا ما يمشيش بالمازوت سني بلو الغازوال كي اليمونت الموتور سي لاديتيف صح دونك اون فونكسيون ما يقدر يمشي طوموبيل هو سي ان كومبوستيبل صح كومبوستيبل conçu pour cette raison pour nettoyer اوكي نوضح حاجه للناس هذا لاديتيف سي با سولوي كون اشيت لي ستاسيون دو سيرفيس ونديرو سي با لا ميم شوز لو كان نديرو هذاك اون ريسك دو بيتي ان انجكتور نورمالمون الاخر ثاني تينوض il a le rôle d'un combustible parce qu'il se mélange مع الكاربورant mais c'est pas du tout la même technologie صح alors je déconseille les gens d'essayer ça صح الامتيازات اللي يوفرهم ينيطواي لي زانجيكتور اوكي طوموبيلتو اللي ما تدخنش la consommation كونسوماسيون انا مجموع عندي par expérience des véhicules ils consomment 12 à 14 litres في ال 100 km يخرجوا منها 7 8 litres maximum pratiquement parce qu'un véhicule كل عام يتوسخ كل ما نمشيو به يتوسخ الموتور دونك الفينومين هذا il est exponentiel وين يجي هذا الوسخ داخل الموتور يجي من بزاف لي ريزون ان فات لا ريزون الاولى سي لي بي تراجي ما نمشوش بزاف بالموتور ما تطلعش لا بريسيون تاعو يسو نيتوا با لي بوشون سيركولاسيون parce que circulation on est déjà à bas régime et l'admission d'air c'est les gaz d'échappement de notre véhicule et la qualité تاع الكاربورون كون تكون un mauvais stockage تاع الكاربورون فيه الماء كذا il peut causer des dégâts même ماشي غير encrassement. Ce que je peux vous dire, c'est que depuis 10 ans, les constructeurs, on a exigé aux constructeurs des véhicules propres. فيها taux d'émission de CO2 هابط, etc. Donc, pour satisfaire les normes de la pollution, il a fait des organes باش يكابتوري هذاك الكربون وهذوك لي زامبيورتي داخل. C'est pour ça نشوفوا موتور ديزل تاع بكري كان يدخن كحل. Et actuellement, pratiquement comme l'essence, mais يدخن والو. C'est à cause de ça. Mais qui prend le carbone il dépasse une certaine limite et il faut le nettoyer. Exactement.
Voilà, le service est fait. Donc, on doit purger avec la pression. Il faut la donner le moteur. Voilà, c'est bon. Donc, quand on déconnecte, on a connecté au moteur qui est c'est bon, le service est fait. Donc, pour cela, je trouve que c'est donc, on a l'alimentation. C'est bon. كما كنت نفهم فيه كاين دي فيكول دوكا فيهم دي تكنيك بور ريامونسي كيما هذا هنايا البومب طلع الموازون اكزاكتومون بور ايفيتي لا بريز دير واللي يعطونا لا مان بالسكانر اون لو فيو سكانر نعاودو نلونسيو الموتور On s'assure que les maquettes sont intervenir. اوكي. خويا سيد احمد. وي خويا. خدمتكم هذه واش ديروا كامل؟ بون. كما قلت لك سي نوفو دومين يسموه ليكو اونتروتيان. هذا سي ان سيرفيس بارمي لي سيرفيس اللي نخدموا في الدومين هذا. كاين اوسي لو نيتواياج تاع لادميسيون دير. دونك نزيدو نديرو اونسومبل. هذا الموتور ماشي ابوبري 80 000 كيلومتر. دونك ايماجيني لادميسيون دير qui est pratiquement pollué, qui rentre en moteur. Pour le décrasser, c'est simple. Il y a un aérosol, l'injecter où il faut accélérer. C'est un service linéaire à deux. Okay. Donc, nous allons dire. Généralement, c'est la sortie de l'intercooler qui est le Donc, sortie intercooler, entrée valve d'étranglement. On va d'accord le GR. Donc, la partie flash DI, il est l'inviable. Carbone. Ça, c'est un service qu'il faut faire au moins une fois par an. كي تكون تنجكتي في الايروسول ما لازمش التور مينوت يطلع اكثر من 3200 تور بار مينوت دونك سي ان سيرفيس اللي يديروه دو تكنيسيان واحد ياكسيليري بور افوار اون ادميسيون دير باش الايروسول يدخل ولو دوزيام ينجكتي هنايا ا دي انترفال دو بولفيريزاسيون كاين 4 سكوند كاين 5 سكوند شاك موتور والخدمه تاعو كيفاش وقبيله كنا نهضروا على لي زانجيكتور قلت لي كاين عندي دي كليون اللي لحقوا 200 000 ولا 280 000 كيلومتر en parlant des N6 HDI. Les N6 HDI, la plupart, pour ne pas dire la totalité, ils ont eu à remplacer le turbo. Ouais, alhamdoulilah, grâce à ce service, les nettoyages, grâce aux additifs qu'on fait pour renforcer le fonctionnement du turbo, on arrive à atteindre les 280 000 facilement. Même le moteur qui chauffe l'état par rapport à un moteur jdid, avec le moteur il tourne mieux. Parce qu'avec le moteur, quand on fait, tout il se rôde mieux. Il faut bien comprendre la technologie. C'est quoi les organes هذو, c'est quoi leur rôle, علاش داروهم. طورت لا ميكانيك بزاف. Exactement. Donc c'est mécatronique. Ce n'est même pas mécanique. Mécatronique, donc c'est un domaine qui relie la mécanique, l'électronique et l'informatique. خويا سيد احمد
بيسي هذا انتم تخدموا به واش تخدموا به؟ Eh ben, on communique durant tous les services avec le calculateur du véhicule. On déroule ce qu'on appelle scanner. Ou parfois, on fait même le diagnostic. On déroule la lecture des données en temps réel, on déroule l'apprentissage des organes après qu'on intervient. Ou généralement, quand on déroule les services, on déroule ce qu'on appelle les défauts temporaires. Il faut toujours effacer les défauts avant de délivrer le véhicule. Donc, par exemple, on est connecté à Bon, هو راه مكونيكتي بلوتوث مع الانترفاس. بصح الحاجه اللي ما فهمتهاش خويا سيد احمد ماهوش مونطي الميكرو مع واسمو فاش هو مكونيكتي قلت لي بلوتوث. هو بون هنا الانترفاس سي سكانر هو اللي راه مكونيكتي مع الفيكول ويبعث سينيال لللابتوب فيا بلوتوث. صح دونك اكطوالمون رانا نكومونديو في الانترفاس كي روليي او كالكولاتور موتور. من بعد تفاصيل لي ديفو ونمسحوا كاع لي بروبليم اللي كريناهم سي دي ديفو تومبورير ونديليفريو الفيكول. ما يكونش شاعل التشاك. اكزاكتومون حنا نخدموا باش نطفوا التشاك. هيا اوكي. شوف خويا حسام هادو لي فيكول ولا الانسيس اتش دي اون جينيرال عندهم ان بوين فابل سي لو توربو. Comme je l'ai dit, les clients ont pu dépasser, donc ils n'ont pas remplacé ni turbo, ni injecteur, ni. C'est en faisant des additifs qui renforcent le circuit de graissage de la turbo. صح. هو التوربو كيفسد يخرج الزيت. يخرج الزيت. Donc on نديرو وقاية, c'est-à-dire une prévention, un additif qui va améliorer la section de graissage. Et je vais te donner deux conseils très pratiques. بزاف ناس ما يعرفوهمش. Comment on utilise un véhicule suralimenté. Tout en gardant le turbo bien. Donc je vais vous expliquer. J'ai l'additif, on est très. Voilà, c'est un additif. Peu importe si je dis dans en fait, il ne dépend pas de lui. Il va s'installer dans les sections fragiles, qui mettent la turbo, l'arbacan, etc. Donc on le fait. On localise bouchon تنزيت الناس قاعده تعرفوا. وشوف معايا c'est un شغل يشبه للزيت. Mais c'est un produit qui va renforcer la section de graissage تاع التوربو. وقتاش il le protège هو وقتاش ندير التوربو في لي ديماراج افروا. هذاك الوقت اللي ندير التوربو. كي نديرو هذا ميم اون ديماريو افروا لا سيكسيون تاع graissage تاع التوربو راهي بروتيجي. قلت لك نعطيك دي كونساي وبزاف ناس ما يعرفوش. شوف premièrement quand on conduit un moteur suralimenté, c'est-à-dire fait un turbo. La vitesse de rotation d'un turbo n'est pas la même que celle du moteur. Au ralenti, c'est déjà à peu près 30 000 tours par minute. Parfois, on dit au trajet. Au long, par exemple. Le long d'un trajet, on chope régime moteur 3 000. La vitesse de rotation d'un turbo, elle est un peu plus. Quitte le hack, il ne faut jamais éteindre le moteur directement. خليه يدور 3 à 4 minutes باش الزيت برد التوربو باش كان يدور على ريجيم élevé. ذاك الوقت طفي. هذه سي مين دي شوز اللي يديروها الناس بلا ما على بالهم يلحق يطفي. خويا واش نقول لك الله يسترك. الله يسلمك. الاستضافه مرحبا بكم. وكيعطيكنا هاد النصائح وريتنا هاد الدومين. انت قلنا الدومين هذا كيفاش راح تشوف فيه في المستقبل؟ بون ماشي انا بون صح سي فري الحمد لله يا ربي انجينيور مي جو ريست كومون دير ان فولور. الناس راهي خدمت ودارت دي ريشيرش ومام دوك لي كونستركتور ils veulent développer des techniques ou des services pour garder le moteur tel qu'il est, pour ne pas ouvrir ou changer n'importe quelle pièce du moteur. Bon, je suis sûr qu'ils n'ont pas tort, parce que vu le développement technologique, نديرو دي سيرفيس للموتور on va le garder لما يفتح. Exactement. وقول لي دوك انت تبعت من الخارج كاين بالك اشخاص ما يقدروش حتى الخارج انت لو كان يجوا لك شباب يتعلموا هذا الميتي اسكو تعلموا مرحبا بهم انا عمري ما بخلت يعطوني الناس من راسك من براتيكمون كاع لي ولايه نسي نوريونتي نسي عندي une page Facebook qui posent الناس دي كيسيون نسي نريبوندي لهم parfois je publie des conseils هكا باش الناس تعرف والحمد لله انا عمري ما بخلت على العلم ويحبوا يجوا مرحبا بهم. الله يخليك. ما كان حتى مشكل. يعطيك الصحة خويا سيد أحمد. الله يسلمك. أنا مشاهدينا نقول لكم باللي أنا لحقنا لنهاية الحلقة تاع اليوم، نقول لكم دائما خدام رجال سيدهم، ونقول لكم تهلاو في روحكم ونتلاقاو في الأسبوع المقبل إن شاء الله.